بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ساری سنگت دے نظر دو دوہڑے۔ سب توں پہلے عقیدت نال ہک اپݨے استاد محترم ثمر معظم آبادی صاحب دی ہک رباعی کہ میں راوی تے جہلم، چناں سندھ تے ستلج نہ گودے سمیٹاں سمندر نہ اکھیں۔ کیا بات ہے جی۔ میرے در توں کہیں دی امیداں دا کاسا ثمر خالی جاوے تاں ونگر نہ اکھیں۔ اے تاں ہک بودلا نئیں، توں لکھ ایندے ورگے بازار اچ کوہا کے چا ٹکڑے کراویں۔ میں حیدر دے حب دار کنیاں دے وچوں نہ بھڄدے بچاواں قلندر نہ اکھیں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کہ تیری زندگی دے ہر مشکل راہ نوں آسان بݨایا اساں۔ توئیں بشر نوں دل دے گھر دے وچ مہمان بݨایا اساں۔ کہ تیری ٹھاٹھ بھرم خوشحالیاں دا امکان بݨایا اساں۔ توں عاصی رعیت دے لائق وی نہ سلطان بݨایا اساں۔ کیا بات ہے جی۔ کہ ویران ویڑھا آباد کر چا غریب عاصی دے ہاڑے من ونڄ۔ ویندے روسے اناد کر چا غریب عاصی دے ہاڑے من ونڄ۔ کیا بات۔ کہ تیرے باجھوں خدا گواہ ہے سکون سارے خراب ہو ڳئے، بحال دل دے سواد کر چا غریب عاصی دے ہاڑے من ونڄ۔ کیا بات۔